سورة الفلق مكية بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الفلق من شَرِّ مَا خَلَقَ وَمِن شَرِّ غَاسِقٍ إِذَا وَقَبَ وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ وَمِن شَرِّ حَاسِدٍ إِذَا حَسَدَ فَكَ اللَّهُ الْعَظِيمُ وَصَدَقَ رَسُولُهُ النَّبِيُّ الْكَرِيمُ প্রিয় দর্শক যদি আপনার কাছে ভালো লেগে থাকে তাহলে পরবর্তী ভিডিও পেতে সাবস্ক্রাইব করে রাখুন ভালোবেসে একটি লাইক কমেন্ট শেয়ার করে দিন আল্লাহ হাফেজ السلام عليكم ورحمه الله وبركاته